حالك. هاي ميكيل، سلام سلام على رسول الله، إلى جاي لجا سيدنا محمد. الله معاك سلام ميكي، يا ميكي ميكي اتونشن نغني ليه. ميكي مرضي والديه، والله انا ما نخاف عليه، مرضي والديه والله انا ما نخاف عليه، مرضي والديه والله انا ما نخاف عليه، ميكي والديه والله انا ما نخاف عليه، ميكي والديه والله انا ما نخاف عليه. ويلي ميرسي ميكي، ميرسي ميكي. Attention à tout le monde, ne faites pas de battle, j'ai un grand donateur qui se cache et va me donner une pièce de une fleur. On va glisser avec Younes. Tout le monde s'abonne avec Mickey, c'est un archi, archi milliardaire. C'est un archi milliardaire. Il a des flux comme rose. Il a le flux. Archi milliardaire. Ouais, il a des flux comme rose. Il a des flux comme rose. Thank you. Il a des flux comme ça, comme ça. Il y en a un qui m'a dit, je te vois toute la journée à Manisman. C'est quoi ça? Manisman, c'est la plage à Mohammedia. Oui, tu connais pas Manisman? Non, pourtant j'ai eu des histoires, mais j'ai pas. Là où j'habite, il me dit, je te vois Manisman, il me voit pas. Ana Manisman, quand on a un peu de gens qui ont un chalet de ma. Quand on a un peu de gens qui ont un peu de gens qui ont un peu انا نعرف هذوك البلدان كاملين ولي فيل كاملين. اه ويلي هذيك مانيسمان دوزت فيها العجب. لا بروميير فوا مشيت لها لقيت خريه كتعوم فوق الماء، شي واحد اخر راها باقا جديده. جو ما غابيل توت ما في لقيت خريه كتعوم طالعه. سلم على سعيد، سلم على سعيد وقول له سلم عليك يونس. ايه allez toi tu as vu un chalet à Manisman, moi j'ai vu une maison close. كاين كلشي بس انت انت تالي دابا كنت خدام فيها تخبيرا دون une maison close mais ouverte. وي بحال تلمتك. ما توجور مي عندي لا كي ندير الطاكسي تاع تاعي اوفير ديفون اوفير ديريير يونا با الكورو. هادي هي، شوف هادي هي غونو بورت اوفيرت. اه هي هادي موا سي دانك مدام غونو. انت ماشي مسيو ميكي، انت مدام غونو. مدام غونو يا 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 فمو بحال فم بحال الباب ديال كارفور كيتحل غير بوحده. كبسوا لي الدراري، كبسوا لي وربحوا توب فوا توب تخوا اصدقاء. ويلي هاد الليله مشات غا في الصرف، ما ضحكناش اليوم ولكن درت لاباس على ضحكنا. ويلي فين زيد اكثر ما لا هما تحت ما ضحكوش باتوا بالفقطه. بس ثانك يو شكرا. بوتو بثم ما خصني ميكي اليوم غنحلم بك يا مسخوت الوالدين يا ميكي لوبيرجين. C'est un amour, merci beaucoup. Bah, dis-moi, ma chérie. Tout le monde s'abonne chez Mickey. Tout le monde s'abonne chez Mickey, s'il vous plaît. Tout le monde, mais Soumia Mondo, mais Soumia, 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 Tapinage, voilà qu'elle arrive dire. Mais Soumia, mais Soumia, comme modératrice chez toi, elle arrive. Je vais gagner pour une fois, Yahya. J'ai le coffre. Hey! Oh! J'ai le coffre. C'est quoi le coffre? Le coffre que j'ai mis pour qu'ils me prennent les pièces à moi. Hâte-le le coffre, mais si, si. Halfi. Qu'en 10 millions, ça fait. Ah oui, il a 10 millions. Ah oui, il a rien de life là-bas. Non, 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 non. Il y a, je sais pas, il y a combien dedans. Il y a 1200 pièces. C'est déjà bien. C'est énorme. Ah oui, les 1200, mais quand ça dit que ça allait le double, il y aura bzaf. Voilà. Mickey, mais Soumia. Je vois pas Soumia. Kimi, t'as film Chiti. هانا هانا هنا كنت كيف اش غندير. اه وصافي غير سحب لي سخفتي ولا شي حاجه علمينا، راه كنخاف عليك. ايوا خويا سخفت منين شفتكم نتوما في الطوب وانا ما كاين. وين كلشي كيهضر على هاد الشمال ويونس علاش ما عندوش الحق يكون طوب؟ لا خويا فاكي ميت، انا ما عمري ما درت شي حاجه، خليوني نفرح يا المسمومين. نضحك معاك حبي تستاهل. اوي لا كي ميت كاع ما فيهاش داك الشيء. جار جيت يا حبي طار ديال التيك توك وتستاهل، اي حاجه جاتك تستاهل. نعم انا عارفك، شوفي كيميتا انا عارفك بلا ما تقولي لي. والله حبي بالعكس انا نفهم. كيميتا ما مسموماش. اويلي على انا كنجي انا راه كنشم بنادم. شتي ديك صاحبتك اللي صيفطتي لي البارح؟ تخاريت انا وياها. شفتك لحقاش ما عجباتنيش، ماشي بحالك فيها فهمتيني، جايه خايبه. كنتي زوينه عليها وحاسه الرشا راه حرش وعاجبه راسها. طابو طاش طابو طاش طابو ميكي
لا لا ضريبه ضريبه غير ما تفهمنيش او موديراتريس اوكي باش كاين شي واحد غيجي عندك سميتك يقول لك ما تبقاش تحترمني شنو هاد الهضره هادي ايوانا بونسوار ايوا حقاش انت دابا عارفين لك الكونسيبت ديال الكلمه ما يمكنش الناس غادي تطلع تقول لك ما تقولش هكا يعني انت عارفاني انا كي داير انت واش ما عاودات لك صح انت واش ما عاودات انا دابا راه كنشوف الريكوردات ديالي وهادي راني انا بغيت نطلع معاه نورمال شنو غندير الناس راه كتهضر كتهضر كي درتي كيما درتي ديما الناس هضره ورا كيميتا واش شوفي الناس باغيه تفوج وباغيه تضحك وباغيه واش نو ما يمكنش انا غنطلع نبقى لعبه البريئه وهذا وكاع شكون صيفط لك ميكي وصيفط راسك انا ما كيبانليش لو سكور لا صيفطو له شكون صيفط لك شوفوني داك صيفط له واحد سميتو 2 اس بي صح تو غير بغيت نعرف راك عارفه خصنا نعرفوا كلشي الهبيل عرفت الشاور ياسمين ميرسي vous êtes des amours ميكي il fait comme ياسمين ولا يفي بلعاني لا حتى الا تبغي وضحها يفي من عاني يفي ياسمين وانا في بوان بونوم شتو تي ما انفوي اون انيفير هيير apparemment c'est un univers hier je t'ai écrit privé ma tête dès que je termine le live je le lis ميكي عرفتي شنو دارت ميكي انا في خمسه الفي ميكي شوف شوف دارت هكا في اللايف ديالها جاها اني باغي ندير ميكي فابغي كيكي كاوي بس بس تبكي وبقات كتبكي تبكي وي تو لا في كنت لا بلور لا مسكينه ميرسي بس مسكينه جادور جادور الو نحكموا عليهم حكم انت ميكي انت على جوج جولات حتى من بعد انا غنمشي والله اجي جلسي جلسي جوج جولات جلسي هنا جلسي جوله لعبي دخل ياسمين اون فاريغولا نجيب مستوى يلا بغا ياسمين اوكي مون ديفي دوفرير فاسيت ديك جو فير مون لايف جو لي لو بريفي باسكو جو بو با لا باسكو كو شو لايف جو بو با لو لي شارجي عصبتيني شارجي اب صيفط ليا يوبا ثانك يو صيفطوا لي غير طرابش غير قلوب غير بوسات غير غير فرحوني ديروا لي محتوى تاع انا ديروا لي شي حاجه والله العظيم شوف والله الا كيما انت الا ماشي نورمال بار طون ميساج ديريكت سحروني ولا ما عرفت اخويا هاد الزل عرفتي الزل اللي فيك كتكوني مبلبلاها يا اختي كنشوف لي توب سان لا دولا يا يا رضي طلع معايا وعلاش علاش شنو طرالك ما عرفت اخويا ما عرفتش كان عندي واحد اجي عندي البري اجي عندي البريفي ندير لك ديزينيتيش طونطو ماتون دابا كان عندي واحد الموديراتور 200 سي اكزيست با او يو بوزي فوا 5 دي ياسمين دو بلوكاوني كاع الداعمين بلوكاوني اللي فمك مشرط انا ما تحيت فيهم بلوك وعاود تابعتهم ولكن ما دابا يجيو دابا يجيو اليز اصدقائي قفاز فمو مشارك هذا Je me suis habillé en mauve ce soir, donc mettez le point. Aubergine, d'ailleurs, pas si c'est Dinjala. Voilà, le houmous. Oh, Dinjala. Mais le Molinex, il faut même chelou, j'ai pas compris. Oui, c'est tout. انا وياك خاصنا نبلعو شوفونا مي بون ما نبلعو فمنا نحلو زكنا ما نسدو مولينكس ليت موا فيغ اون انونس باسكو جو فون دي سوتيان غورج 3 بيس بور سو كي فول اشتي سي ميكي بوتيك فو لي اشتي يا بور سو كي اون 3 سان سولمون 3 سان ويلي عندها البوس كي دايره 3 سان منين جابو يا لو درو درو مادير كنهدو لي درو درو وقنا سي تافامي وقنا سي لا فامي ابدو مادير هذا راه نتوما عائلتكم دروماديغ جي جامي في اون ميف افيك تخوا بالزول ما عقلتش افا سي تقولي لي اختي ميرسي بوكو ميرسي بوكو نو مي سي كوا سي كوا تشوف تو في كوا دا لا في ميكي شي كي مو جو سوي جو ترافاي شي سونيا ريكيل جو في لي سترينغ Bien, c'est bien, c'est bien. Sonia Riquet, Sonia. Miki, il y a des insultes. Mais Soumia comme modératrice. Il en a rien à foutre. Laissez-les parler, laissez-les baver. Qu'est-ce que t'en as rien à foutre? Chauffe. Regarde, j'ai 1400 sur le live. 1600. Qui t'aura plus? Raïs, me rend le flux, c'est Joker Jera ou Marakil Kamounine. Allez tous là-bas. Joker 2022. Ah, ça me dit quelque chose, Joker 22. Abonnez-vous, les haters. Tout le monde s'abonne. Et envoyez des lions, les haters, sur l'aide de l'ouvrir. Ah oui, il y a des chili, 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 il y a Nous, on est des pauvres. Toi, tu es baisse, Alik. Marseille, merci beaucoup, Noémie. Merci, Yasmine. Merci, tout le monde, tout le monde, tout le monde, je vous aime. De Spy, merci. Je suis venu à l'Alfluz, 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 je suis venu à l'Alfluz. جيتي اوبدي والله العظيم باش تعرفوا الفلوس راه تنسيك ماشي غير في لي زابوني تنسيك فمك نسيت واش كيتفرجوا فيا الناس اختي انت هما يضحكوا غيموتوا بالفقطه اليوم محال جاهم النعاس ولكن كاينين صحاباتي غيعجبهم الحال جي سيت دو رونكونتر ولا هو قول لي عندي 34 اون لوت من بروكسل لوت ماشي مكتوب بوان فير
inchallah.com. Oui, coulom. Ah, dis oui, c'est tout. Dis oui. Dis, fais comme moi. Oui. On dit oui. Voilà, on dit oui. Où ça fait? Ça, je vous dis promotion. On déroule les promotions. Ah, wachama, goul wacham. Thank you. Merci, Mickey. Wallah, t'as assuré aujourd'hui. Je t'oublierai jamais. Ça va pas, ça m'a fait plaisir de te voir ton nom apparaître plusieurs fois. Et Aya aussi, il est apparu. D'ailleurs, tout le monde sont venus, les inspecteurs. Moi, j'ai des inspecteurs qui viennent savoir où je suis. Ils sont venus, ils sont repartis. Merci. Ouais. Franchement, merci. Merci. Ouais. Et si vous voulez me faire plaisir, c'est la plus que c'est, désolé, c'est l'argent. Essayez de rester dans le top 20. Au moins, on n'a pas investi pour vous la banque Shaabi pour rien. Non, on va essayer de rester dans le top. Le manager. Ok, chef. On est des souriettes. On est des complètes souriettes dans les tentes. T'inquiète, ce soir, on va bien bosser. T'inquiète, patron. Ryan, il est passé numéro 27. Attends. Joker. Il y a Leïla, elle est passée devant toi de 200. C'est le Katiba. Le Katiba, Lioma, elle a pas de flux. Il est passé numéro 3, Moulinex. C'est pas grave. Ah oui, déjà, c'est bien. Mais ils vont dormir. Non, on va pas dormir. On va monter. Tout le monde vous envoie. Ah, mais qui va le faire monter, Makinta? Un à part toi, Wallah, merde, on a ta chlia. Il fout. Moi, j'ai pas besoin de donner à Moulinex. Et moi, je donne. Merci beaucoup. Mais je fais pas de classement, mais voilà, vous êtes dans mon cœur tous. Ouais. Voilà. Il est tout le temps. C'est vrai. Wallah. Ah, 19 messages, Mickey et toi maintenant. Moi, je fais pas les classements pour l'instant, de rien, avec plaisir. Un jour, je suis déjà classé, moi. Un délai dossier. 27, merci, thank you. Winner. Ah, c'est qui a gagné? Nous. C'est vous. Ah, on était deux par deux. Oui, j'ai rien compris, moi. No, thank you. Je comprends. Yalla, Moninex, salam, je t'aime, bad. Yaya, bisous, Mickey, ciao. صافي حنا نلقينا على معاملة سلام يا سيدي.